يا أنا عنوان الفخامة، ما بقي كتابة تحتي، ليش أعرف بقواي من ما يعرف مين أكون. العملاق المهاجم والمؤسس بإميرتي، اللي ذا رابح القتال ولو عدو كل الكون. ما تشوفني خارج القتال اللي من حولي موتى، جيوشهم ذبات كني مفعل سوبر نوفا. من أكبر إنجازاتك مضاهي ربع حروبي، ما في حد أعارك اهتمام لولا الكيوبي. فالمقارنة اللي بينا تنهى، ما يلزم حوار في اللي عايش بأمان واللي تربى بين أسوار. لو انزل عليكم فايت مع كل قريتك تهان، تمحي مع المهاجم ما تفيد الراسنجان. لو الأوتشيها معاك بنهيكم على حدا، كيف يتسمى مقاتل وعمره ما قتل حدا، وان خسر قتاله من اصحابه راح طلب مدد. وانا لحالي ضد الكل فوزي مش محتاج حد، فاعتبرني اشفقت لو اني يوم معك لنت. وحتى الكاتب عارف طبعك لما ادت صوتك بنت، فانت عيني ما تملبت ولا بنهي قصده. لو قسيت انا ضحيت للحريه، كل انت شو سويت؟ صاحب قوة مهارة على الكل فيها اتغلب، جواي ما تطفي الشرارة يتوهج دخلي الثعلب. اردع عدو اذا جاني انا يتعذب، اذا ذا لي صديق او بخراب القرية تسبب. اوقف احمي القرية ادفع الاخطار بعيد، اليوم انا بطلهم قبل كنت اكبر تهديد. من ها وانا اتحول اصدمهم بالجديد، للهوكاجي الاول اعرفوا انا تجسيد. يوقف يحارب اي حلقة الوضع سيء يزيد حماسة، يضل بتشبث واقف مكانك في زي جاه الاحلام. ما بين الهوكاجي الرابع اللي بداخلي قابع، ختم الثعلب بداخلي عرفني لن مجد صانع. تعرفوا من الحثالة اللي يتخلى عن اصحابه، ايرن غدرهم وهم اللي كانوا سبب انقاذه. اهدافك لن تجد حتى لو زدت الضخامه، دايم ما يتبهدل ينجلد شخص ما له كرامه. هالشرامه اعظم الهوكاجي ايرتي شابوها، وانت ورثت الضغينه اللي العمالقه يحملوها. ولك انا متاسف مرحمك لحظه جنوني، ما ينفع المؤسس لاني احتويت الكيوبي. لا تغتر وحوش البيت وما تملى عيوني، اي مهاره ضد تنفعك على من هجومي. الكل واقف ضد شعبي اللي بديهني حمل ضغينه، حتى لو مع الجهه تجيني حتنها امامي بحاله مهينه. حلمك تصير الهجاجي منهم تكسب احترام، وانا الحامي لشعبي هدفي لازم الانتقام. روحك غيرك يستعين، وانا لحالي قادر امحي كل من اعترضني، لذلك في يستهين. طفولي بالافعال الكل عارف اني لفخم، بأحسن حالاتك باب الجاري بكل سهوله تهزم. امالك عندي تهدم انت اصغر الاهداف، يعني ما حشوفك نت لو تنسخ من نفسك الاف. ما في دوري من حضوري ارميهم اموات، كل الشينوبي مع الكيوبي قدامي مفاد. من بينه ما دروا ايتاشي على الاهانه احتاد، ولا بغزوكم بالمهاجم كلكم نوها راح تنبات. للآن ما قدر يتجاوز صدمة حياته، وانا زدت قوة دربت لما فقد جرايا. الكل يشوفني قدوة داعميني واقفين ورايا، مرادي وحلمي الاعظم كلياتهم عادي رايا. امارس تقنياتي انفذها باتقان، حلمي اصير هوكاجي انت حلمك الانتقام. يتحول لاعب لاقي جسد امام للشيطان، الثعلب الشيطاني للخير واقف معاي. دايم ما ينجلد من اللي يعمله دعاسة، يوقع نفسه بالمصايب طلعوا منها ميكاسا. مؤدي صوتي بت تخبيك تحت جناحها، خافت على مشاعره وهو هن عليه يكسر احساسها. كرهوني بس بالنهاية قدرت تكسب قلوبهم، من اول الحكايه يحبوا كل اشي شعورهم. اكمل المسير الانظار من حولي مذهوله، شافوا الثعلب الشرير من جسمي تطلع ذيوله.